26.5 لکھ مربع میل دا بادشاہ۔ بے شک، بے شک، بے شک۔ دور آ رہا، کچہری لڳی پئی ہے، عمر سئیں کرسی تے ٻیٹھن، مخلوق سامݨے ہے۔ ایویں سامݨے ݙو بیبیاں ہن، عرب دے رہݨ والیاں، تے ݙوہاں کولوں ݙو ٻچے ہن۔ ہک دی ڈھاک تے ٻچہ ہے، ٻئے دی ڈھاک تے ٻچہ ہے۔ سبحان اللہ۔ آ کے ایویں کھڑیاں تھی ڳئن۔ پچھے نے، امیر المؤمنین توں ہیں؟ سبحان اللہ، سبحان اللہ۔ انہاں بیبیاں پچھے، امیر المؤمنین تساں وے؟ انہاں آکھے، میں ہاں۔ انہاں آکھے، ݙسا، خطاب دا پتر عمر توں ہیں؟ واہ واہ، سبحان اللہ، سبحان اللہ۔ خطاب دا پتر عمر توں ہیں؟ آپ نے فرمایا، میں ہاں۔ اے 26.5 لکھ مربع میل دا بادشاہ توں ہیں؟ واہ واہ، سبحان اللہ۔ آپ نے فرمایا، میں ہاں۔ انہاں آکھے، ساݙا ہک مسئلہ ہے۔ ساݙا، ٻولو، ساݙا ہک مسئلہ ہے۔ اگر ہیوے امیر، بادشاہ ہیوے، وقت دے امیر المومنین ہیوے، ساݙے مسئلے دا حل کر کے ݙکھاؤ۔ سبحان اللہ، سبحان اللہ۔ سیدنا عمر فاروق نے پچھے، کیا مسئلہ ہے؟ ہک بی بی آکھے، اے جیڑھا میں ڈھاک تے ٻال چائی کھڑی ہاں نا، اے میݙا نہیں، اے اوندا ہے۔ اچھا، تساں نہ ٻولو کاکا، تساں۔ سبحان اللہ، سبحان اللہ۔ بی بی دعویٰ کر ݙتے کہ اے ٻال میݙا نہیں، اے ٻال اوندا ہے، او ٻال میݙا ہے۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ اے ٻال میݙا نہیں، اے ٻال اوندا ہے، او ٻال میݙا ہے۔ اے دھی اوندی ہے، پتر میݙا ہے۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ ہݨ تساں ݙساؤ، دھی کیندی ہے تے پتر کیندا ہے؟ سیدنا امیر المؤمنین عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ نے تھوڑی دیر سوچے نے، انہاں آکھے مسئلہ اوکھا ہے، اے تاں ڄاوݨ والی ڄاݨدی ہے یا دائی ڄاݨدی ہے۔ میں عمر کوں کیا پتہ کہ دھی کیندی ہے تے پتر کیندا ہے۔ اللہ، اللہ، اللہ۔ سبحان اللہ۔ سیدنا امیر المؤمنین عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ نے نوکر کوں سݙے، فرمائے نے، اوراں آ ڳئے۔ آکھے، ونڄ میݙے ویر علی کوں ݙسا چا۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ، واہ قاری صاحب واہ۔ توجہ کریں گا۔ کیکوں سݙا؟ علی، ویر علی۔ مولا علی کوں، میݙے ویر کوں سݙا۔ نوکر پہنچ ڳئے، دروازہ کھڑکے۔ علی شمع دروازے تے آئے۔ فرمائے نے، عمر دا نوکر۔ سبحان اللہ۔ میݙے پاک علی فرمائے، عمر دا نوکر، کیویں ہے؟ او آکھے، سوہݨا، عمر سئیں بھیڄے تے او فرمیندے پن کہ تھوڑی دیر واسطے تشریف تاں گھن آؤ۔ سبحان اللہ، سبحان اللہ۔ تھوڑی دیر واسطے تشریف گھن آؤ۔ میݙے ویر علی اے نہیں آکھیا، میں تاں علی ہاں، عمر ہے۔ ہائے ہائے ہائے، واہ واہ۔ سبحان اللہ۔ میݙے ویر علی اے نہیں آکھیا، میں علی ہاں، او عمر ہے، میں کیوں ونڄاں؟ نہیں۔ آپ نے نوکر کوں فرمایا، ونڄ عمر میݙے ویر کوں آکھ، میں تھوڑی دیر واسطے پہنچدا پیاں تیݙے کول۔ سبحان اللہ، سبحان اللہ۔ او نبی علیہ الصلوٰۃ والسلام دے غلامو، تھوڑی دیر گزری ہے۔ میݙا پاک علی گھروں ٹرے، توجہ کریں ڳل اتے، آپ گھروں ٹرن، ٹردے ٹردے جلے پاک عمر دی کچہری اچ ڳن، مخلوق جمع ہے، نوکر جمع ہن، حضرت سیدنا عمر فاروق کرسی تے تشریف فرما ہن۔ مسلمانو، توجہ کرائے، جلے سیدنا علی المرتضیٰ سامݨے آئے، توجہ، حسن حسین دا بابا سامݨے آئے، فاطمہ دے گھر والا سامݨے آئے، انہاں کوں سنیاں دا پیر سامݨے آئے، محمد دا ویر۔ سبحان اللہ، نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ خلافت، نعرۂ حی۔ پاک علی المرتضیٰ سامݨے آئے، عمر سئیں کرسی تے ٻیٹھے، توجہ، اے لوگ آہدن آپس جھیڑا، جھیڑا کائنا، صحابہ دی محبت آ، ہک ݙوجھے دے ویر ہن، اے تاں قرآن اعلان کریندے۔ اللہ دا قرآن، 26 پارہ، حفاظ موجود ٻیٹھن۔ اللہ دا قرآن فرمیندے، رحماء بینہم۔ سبحان اللہ، سبحان اللہ۔ اے صحابہ آپس پاسے کھنڈ کھیر ہن، ہک ݙوجھے دے ویر ہن۔ جلے علی سوہݨا سامݨے آئے، حسن دا بابا سامݨے آئے، میݙے پیر حسین دا بابا سامݨے آئے۔ پاک عمر کرسی تے ٻیٹھے ہن، ایویں نگاہ پئی ہے، میݙا ویر علی آ اے واہ واہ، سبحان اللہ۔ میݙا ویر علی آ ڳئے۔ عمر سئیں کرسی چھوڑی اے، کھڑے تھی کے استقبال کیتے نے۔ حضرت علی سئیں کوں عرض کیتی ہے، فرمائے نے، علی! جی سوہݨا۔ فرمایا، کرسی تے آؤ، تساں کرسی تے ٻہو۔ انہاں فرمائے، عمر، امیر المومنین تساں وے۔ آکھے سوہݨا، لکھاں امیر المومنین ہو، لیکن تہاݙے در تے تاں اساں نہ۔ سبحان اللہ، سبحان اللہ، واہ واہ، سبحان۔ پاک علی کرسی تے آئے، ڳل شارٹ کٹ کرو، وقت تھوڑا ہے۔ علی کرسی تے ٻیٹھے، فرمائے نے، عمر کیڑھا مسئلہ آ ڳئے تیری کچہری دے اندر؟ عمر سئیں عرض کرن، سوہݨا، ݙو بیبیاں ٻیٹھن، عرب دے رہݨ والے، ہک دی ڈھاک تے بیٹا ہے، ٻئی دی ڈھاک تے بیٹی ہے۔ او آہدی ہے، بیٹا میݙا ہے، بیٹی اوندی ہے۔ او آہدی ہے، کوئی نہ، بیٹا میݙا ہے، بیٹی اوندی ہے۔ سوہݨا، تہاݙے کول ودھ کے عرب وچ کوئی مفتی کائنی، کوئی قاضی کائنی؟ مہربانی فرماؤ، ایہ مسئلہ حل کر کے ݙکھاؤ۔ میݙے پاک علی فرمائے، عمر، اے مسئلہ اوکھا تاں سبحان اللہ، سبحان اللہ۔ نعرہ ہولے کیوں ماری؟ پتہ لڳے نبی دے عاشق دے۔ توجہ کرنی ہے ڳل اتے۔ میݙے پاک علی فرمائے، عمر، اے مسئلہ مشکل کائنی۔ آہدے سوہݨا، او آہدے بیٹا میݙا ہے، او آہدی ہے میݙا ہے، کیا پتہ کیندا ہے؟ اے مسئلہ ڄاݨے حسن حسین دا بابا۔ توجہ کرنی ہے۔ میݙے پیر علی فرمائے، عمر، توجہ۔ جی علی۔ فرمایا، انہاں بیبیاں کوں سݙ گھن۔ آکھو، ݙوہیں بیبیاں ہن، عرب دے رہݨ والا، ہک دی ڈھاک تے بیٹی ہے، ہک دی ڈھاک تے بیٹا۔ فرمائے، ݙساؤ کیا مسئلہ ہے، تساں ݙساؤ۔ انہاں آکھے، سوہݨا، بیٹی اوندی ہے، بیٹا میݙا ہے۔ ٻئی ٻولی وت کونا، بیٹا میݙا ہے، بیٹی اوندی ہے۔ میݙے علی فرمائے، ٻہہ ونڄو، ہݨ تہاݙا مسئلہ ڄاݨے حسن حسین دا بابا۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ فرمایا، میں مسئلہ حل کر کے ݙکھیساں۔ اچی آکھ سبحان اللہ۔ میݙے پیر علی فرمائے، عمر، فرمائے، ایویں کرو، ترازو چواؤ۔ عمر، ترازو چواؤ، ترکڑی چواؤ۔ او آکھے، سوہݨا، ترکڑی دا کیا تعلق ہے مسئلے نال؟ فرمائے نے، عمر، مسئلہ حل ہو ڳئے، مسئلہ حل تھی ڳئے۔ فرمایا، او کیویں؟ میݙے پاک علی فرمایا، عمر، ݙو مٹی دے پیالے منگوا، ہک اوندے حوالے کر، ہک اوندے حوالے کر۔ مٹی دے ݙو پیالے آ ڳئے، ہک اوں بی بی کوں مل ڳئے، ٻیا اوں بی بی کوں مل ڳئے۔ میݙے پاک علی فرمائے، عمر، انہاں کوں آکھ پردے دے پچھاں چلیاں ونڄو۔ ایں پیالے دے وچ ہک ہک قطرہ کھیر دا، اتوں ڈھک کے بند کر کے میں عمر کولوں گھن آؤ۔ آکھو بیبیاں پردے دے پچھاں ڳئے، ہک ہک قطرہ کھیر دا گھن کے آئے۔ عمر پاک ترازو چوائے، علی سوہݨے فرمائے، عمر۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ ہک پیالہ اُتے رکھو، ہک پیالہ اُتے۔ ہک اوں ترازو اچ۔ میرے خیال تاں نندر آ ڳئی۔ سبحان اللہ۔ ہک پیالہ اوں ترازو اچ، ہک پیالہ اوں ترازو اچ۔ مخلوق حریان ہے، فرق کرݨے دھی پتر دا۔ علی تکڑیاں چوائی ٻیٹھے، ترازو چوائی ٻیٹھے۔ اے دھی پتر دا فرق کیویں تھیسی؟ خدا دی قسم ہے مسلمانو، میݙے پاک نبی توں بعد اگر عرب وچ وݙا مفتی تے قاضی ہا تاں میݙا پیر علی ہا۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ خیال رکھیے۔ عمر سئیں کوں فرمائے نے، عمر چا ترازو۔ ترازو چاتے نے، ہک پیالہ جھکا ہے۔ سبحان اللہ۔ ہک پیالہ ٻیا، ٻولو۔ ہک پیالہ ٻیا اچا۔ میݙے پاک علی فرمایا، عمر۔ جی سوہݨا۔ فرمایا، مسئلہ سمجھ آ ڳئے؟ واہ واہ، سبحان اللہ۔ مسئلہ سمجھ آ ڳئے؟ میں کہا، سوہݨا وضاحت فرماؤ، اے مخلوق جو ٻیٹھی ہے، انہاں کوں ارشاد فرماؤ، وضاحت کر کے ݙکھاؤ۔ میݙے پاک علی فرمایا، عمر، اے جیڑھا پیالہ جھکا ہے نا، اے ہی پتر والی ماں دا کھیر۔ جیڑھا پیالہ ہے جھکا، اے پتر والی ماں دا کھیر ہے۔ جیڑھا پیالہ ہے اچا۔ عمر سئیں پچھا، بی بی، اے کیویں دا؟ میں ایویں دا۔ بھئی جو ٻیٹھے ہو کہ میں اے علی دا فیصلہ منیندی نہیں۔ میݙے پاک علی فرمایا، اگر نی منیندی، اساں ٻیا مسئلہ حل تے کریندے۔ سبحان اللہ۔ ہو ڳئی ہے تقریر، اچا سبحان اللہ۔ میݙے پاک علی المرتضیٰ فرمائے، بیبیاں ٻہہ ونڄو، اے مسئلہ ٻئی طرح حل چا کریندے آئے۔ انہاں آکھے، علی کیویں کریندے، مسئلہ تاں حل ایویں ہا۔ انہاں آکھے، نہیں، علی کولوں ہک فیصلہ نہیں، اے الیندا آون، میں علی فیصلہ ٻیا ٻیا کریندا ساں۔ میݙے پاک علی فرمائے، عمر۔ جی علی۔ فرمایا، اپݨی تلوار چواؤ، توجہ، اپݨی تلوار چواؤ۔ مخلوق اچ کمبݨا شروع تھی ڳئے۔ او آکھے، خیر ہووے، علی تلوار پیا چویندے۔ جلے عمر پاک آ کے تلوار ݙتی ہے، میݙے علی دے ہتھ وچ تلوار آئی ہے۔ فرمائے نے، پتر کوں گھن آؤ، ایں بیٹے کوں گھن آؤ۔ جلے گھن کے آئے نا، علی سوہݨے ایویں سامݨے سمائے، ہتھ تلوار چاتی ہے۔ علی، عمر سئیں پچھے، علی کیڑھا فیصلہ کریندے پئے؟ فرمایا، ݙو ٹکڑے کرینا، ہک اوکوں ݙینا، ہک اوکوں ݙینا۔ ڄاوݨ والی پتر والی اماں دی پھاڑ نکل ڳئی ہے۔ او آکھے، علی، حسن جیوی، حسین جیوی، اے فیصلہ ایویں نہ کر، ایکوں چھوڑ ݙے، جب تک عرب وچ ٹردا رہسی، میں ماں دی دار۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ عمر، مسئلے دا پتہ لڳ ڳیا۔ بے شک۔ جیڑھی ڄاوݨ والی ہئی، اوندی دھاڑ۔ عزیزانِ گرامی قدر، دلوں دعا ہے۔